رٹے آلیاں نے بنگلے بہت ہی زیادہ مشہور ہے۔ اگر تساں بنگلے کوٹھیاں لوڑنے ہون نا، تاں تساں آئی جاؤ جی رٹے نے مقام پر۔ تاں تساں کی اتھا ایک سو ایک خوبصورت بنگلہ ملسی ہے۔ تاں باقی اتھا تساں چیک کرنے ہوسو جی، رونقاں لگیاں ہویاں، عوام نی گیدرنگ کٹھی ہوئی رہی ہے استقبال واسطے۔ ماشاءاللہ جی۔ یہ عوام اتھاں گیدرنگ چیک کری جی، کتنی تعداد وچ عوام اتھوں گزری تے اگے جائی رہی ہے۔ راشد شبیر۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ تے اس ویلے موجود ہاں جی اساں میراں نے علاقے وچ، کوٹھیاں والے علاقے وچ۔ میں بنگلیاں نا ناں گھندا ہاں تاں تساں پچھانی گئے ہی ہوسو کہ میں اس ویلے کس جگہ موجود ہاں۔ جی بالکل، اس ویلے میں موجود ہاں جی رٹے نے مقام پر۔ تے تساں کی پتہ ہی ہے کہ رٹے آلیاں نے بنگلے بہت ہی زیادہ مشہور ہے۔ اگر تساں بنگلے کوٹھیاں لوڑنے ہون نا، تاں تساں آئی جاؤ جی رٹے نے مقام پر۔ تاں تساں کی اتھا ایک سو ایک خوبصورت بنگلہ ملسی ہے۔ تاں باقی اتھا تساں چیک کرنے ہوسو جی، رونقاں لگیاں ہویاں، ماشاءاللہ۔ عوام نی گیدرنگ کٹھی ہوئی رہی ہے استقبال واسطے۔ پھلاں نیاں پتیاں وی اتھا رکھیاں گئیاں۔ ریلی نا انتظار ہے کہ او اتھا اچھن تاں انہاں نا استقبال کیتا جائے۔ جیسا میں استقبال نا ناں گھندا تاں تساں کی پتہ لگی گیا ہوسی کہ استقبال کس طرح ہوسی ہے۔ بالکل استقبال نیاں تیاریاں کیتیاں جائی رہیاں جی خواجہ مہران مانی صاحب ہوراں نیاں۔ تاں باقی اس ویلے اساں موجود ہاں جی اے کے رینٹل نے بالکل پار سامنے، جتھوں تساں کی ایک سو ایک خوبصورت گڈی ملی سکنی ہے جی رینٹ پر۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت اور پیاریاں گڈیاں۔ اتھوں تساں کی ہر طرح نی گڈی ملسی ہے، چھوٹی بڑی، جیڑی تساں کی چاہینی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ تس سناؤ۔ دعا۔ کیا ناں ہے پاپے نا؟ راجہ سہیل نواز ناں جناب۔ تے اے رینٹ دفتر تساں نا؟ جی جی، اے ماڑا دفتر۔ تو ماشاءاللہ اساں تکی رہے ہیں، بہت ہی خوبصورت اور پیاریاں اتھے گڈیاں موجود ہیں جی۔ جی جی جی۔ اے صرف رینٹ پر دینے ہو؟ گڈیاں گئیاں، باہر گئیاں، سب شادیاں پر بھی اور رینٹلز بھی، سارا کچھ، مطلب پک ڈراپ ایئرپورٹ پر، ایوری تھنگ۔ کہڑیاں کہڑیاں گڈیاں تساں موجود ہیں؟ ساڑے کول جناب، الحمدللہ اس ویلے ساریاں گڈیاں تقریباً نکیاں تو کنی اور بڑیاں تو کنی نا، V8، پراڈو، انگلش گڈیاں، جی ویگن ہے، رینج روور ہے، اور ساریاں گڈیاں نا اساں الحمدللہ کم بھی کر رہے ہیں، پرووائڈ بھی کر رہے ہیں اور ایوری تھنگ۔ اے تاں چلو تساں گڈیاں نی بائی ہے۔ اپر جے اساں لایا ہونا، اسی اساں ایک چیز چیک کری رہے ہیں، ہیلی کاپٹر۔ جی جی جی، بالکل جناب، ڈڈیال نے اندر 1.5 سال پہلے رٹے نے ایک جاب سی، ہیلی کاپٹر جس نی شادی پر اساں ہی پرووائڈ کیتا سی، اور ڈڈیال نے اندر جناب اساں ہیلی کاپٹر پرووائڈ کیتا، اور جاب سی بنسپیلا۔ ٹھیک ہے۔ اتھے سارے چودھری انہاں نی شادی سی۔ او وی اساں کیتا سی۔ انہاں آخیا سی کہ ہیلی کاپٹر دیو۔ تے الحمدللہ اس جاب تو پر اساں نی کافی جڑا نا پروموشن بھی ہوئی ہے اور کم بھی کیتا اساں الحمدللہ۔ اے بڑے بھائی ہیں ماڑے راجہ زہیب نواز۔ اچھا، دوسرا ہیلی کاپٹر جیسا کہ تساں بھائی آ، ہیلی کاپٹر پرووائڈ کرنا کوئی مشکل نہیں ہے؟ سر، مشکل تو نہیں ہے، کم کرو تو پھر اس میں، اس سے مشکل نہیں ہے، پر معمولی کم بھی نہیں ہے، اس میں کافی ذمہ داری بھی ہونی اور بڑے معاملات ہونے، کافی چیزاں ہونیاں جڑیاں ذمہ داریاں سے کلیئر کرنیاں پینیاں، کافی معاملات ہونے۔ اتنا ایزی بھی نہیں ہے، ایک مہینہ پہلے باؤ تے اساں ہیلی کاپٹر پرووائڈ کرنے آں۔ تو باقی جیسا کہ تساں بایا کہ اساں رینٹ نال کم کرنے آں، تے گڈیاں نے کوئی رینٹ وغیرہ کس طرح نے حساب نال جائی رہے؟ ڈیپینڈ کرنا پائی گڈی پر، گڈی کیڑی ہے، کوئی سستی گڈی اگر ہے۔ شادی بجائی ہے، اے آلی گڈیاں جیڑیاں کھلتیاں، اگر اے چاہینی ہوئے تے؟ جی جی۔ اے انہاں نا اتنا رینٹ نہیں ہے، 6، 6، 7، 7 ہزار روپیہ ایک دیہاڑی نا رینٹ ہے انہاں نا۔ اتنا رینٹ نہیں ہے۔ تو مہینے دے حساب نال کوئی مناسب ہی جانا ہوسی نا پھر؟ پھر تو ظاہری گل ہے، پھر تو مناسب ہونا، خاص 30 دیہاڑی۔ تو باقی آنے کوئی مہران صاحب آئی رہے؟ ہاں، مہران صاحب آئی رہے، خواجہ مہران صاحب۔ اور پروگرام تساں ہی رکھیا؟ جی جی، او بھی اساں رکھیا، اساں چلو ویلکم کیتی جائے۔ کیا دیری ہے؟ بس تقریباً زمان چوک وچ ہے۔ جتھا ہور پاپے آئے جی، اتھا استقبال واسطے اتھا ساڑے پیٹی بھرا بھی آئے۔ پیٹی نے بھرا، پیٹی نے بھرا۔ کیا حال ہے؟ السلام علیکم جی، ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ امن ہے۔ رٹے دے لوکاں نے ہتھ بڑے گرم ہے، کیا وجہ؟ رٹے دے گرم خون ہے، گرم خون۔ تساں ٹھنڈے خون ہے، اساں گرم خون۔ اساں موٹر سائیکل بنایا تاں۔ ہاں، تساں پہلے ہی بیٹھے سو، ہتھ سیکی رہے سو ہے۔ نہ، سیکی سیکی کوئی نہیں، اساں ویسے گرم ہیں۔ ہور سناؤ، دوستاں نی سناؤ ہے؟ دوست ٹھیک ٹھاک ہے نا، تو صحت ٹھیک ہے سر؟ صرف بلڈ پریشر آئی ہے اور باقی ٹھیک ہے۔ بلڈ پریشر آئی ہے سر؟ ہائے ہائے۔ کیاں؟ یہ تو بیمار ہوئی گیا۔ یہ شروع سے بیمار ہے۔ نہ، ماڑی گل سنو نا، بڑی صاحب، انہاں کی چاولاں نی کچھ بوش نہیں چاہیے۔ انہاں اج بھائی وہ چاول کونی۔ نہ سر بھائی ہے، چاولاں نی بھائی، سر بھائی ہے۔ چاول تھے ہی کونی، چاول تھے ہی کونی۔ چاول کونی، کیا حال ہے؟ خواجہ صاحب شاہ پہنچے۔ واقعی پہنچی ہے جی۔ او پا لگے سن جی موڑے وچوں۔ گڈیاں موٹر سائیکل ٹن کی نہیں رہے۔ ہن ساڑیاں تیاریاں جیڑیاں ہوئی گیاں جی، او استقبال آلیاں ہوئی گیاں۔ استقبال آلی عوام کھلتی وی ہے فل ریڈی کہ ریلی اتھے پہنچے تاں اس نا استقبال کیتا جائے۔ فائنلی ریلی پہنچی آئی ہے جی، ماشاءاللہ جی۔ سر، کیا حال ہے؟ بسم اللہ، بہت شکریہ جی، اللہ پاک سلامت رکھے۔ کیا حال ہے جی؟ جناب، ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ریلی جیہڑی ہے جو، او تاں بہت ہی بڑھیا، بہت ہی بڑھیا۔ ماشاءاللہ، چیک کری جاؤ جی۔ توڑ توڑ کے عوام ہی عوام نظر اچھنی ہے۔ تو پیدل جائی رہے جی، اگے رٹے بازار نی جانب۔ ماشاءاللہ۔ یہ عوام اتھاں گیدرنگ چیک کری جاؤ جی، کتنی تعداد وچ عوام اتھوں گزری تے اگے جائی رہی ہے۔ ماشاءاللہ۔ ساریاں تیاریاں جی اگے بازار نی طرف، تے اتھا وی عوام کھلتی وی ہے مہران بھائی ہوراں نے استقبال واسطے۔ اگے انہاں نا استقبال کیتا جاسی ہے جی، اور ڈھولا باجے ہوراں کیتا جاسی ہے جی۔ عوام نال کیتا جاسی ہے۔ عوام اس وقت گیدرنگ چیک کرو جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عوام نی بڑی تعداد شامل ہوئی ہے جی۔ ماشاءاللہ، اساں چیک کرو جی۔ مہران بھائی ہوراں جیہڑی عوام آئی ہے، انہاں نیاں گڈیاں اور انہاں نی سجاوٹ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑی تعداد لوگ اتھا آئے جی۔ سارے تشریف رکھیں۔ پچھے سو استقبال اساں کری تاں ہن آئی گئے آں جی اپر چھتا پر۔ اچھا، اس وجہ سو آئے کہ اتھا ویو جا پیا جو صحیح پیا۔ اور ایک ٹائم ہے جو اساں زیادہ سے زیادہ عوام کیچ کری سکنے آں۔ تے باقی تساں تکنے سو روڈا پر ٹریفک رواں دواں آ۔ او بند نہیں ہوئی ہے۔ جسے چاہا در پہ بلا لیا، جسے چاہا در پہ بلا لیا، جسے چاہا اپنا بنا لیا، یہ بڑے کرم کے فیصلے۔ اساں کی بنیادی صحت نیاں سہولتاں اج تک نہیں مل سکے۔ میری والدہ ایک سال پہلے اس روڈ پر فوت ہوئی گئے۔ ہاسپٹل گیا، انہاں آخیا پنڈی لئی جاؤ۔ کتنا شرم دا مقام ہے اساں لوکاں واسطے۔ اساں نے لوک آئے دن انہاں روڈاں پر، انہاں روڈاں پر اپنیاں جاناں قربان کرنے پے، فوت ہونے پے، اساں کوئی پرواہ نہیں۔ اساں اتنے بے بس ہاں۔ نعرہ، نعرہ کشمیر! نعرہ، نعرہ، نعرہ کشمیر! حکمرانو دیکھ لو، سہولت کارو دیکھ لو، پنجا چورو دیکھ لو۔ یہ صرف روڈ اچھی طرح بنانے، تختیاں لانے کے شوقین ہے کہ فلانے منسٹر صاحب تختی لائی ہوئی، فلانے منسٹر صاحب تو احسان کری اڑیا۔ وہ منسٹر صاحب نے احسان نہیں، لوگوں، یہ سمجھنے کی کوشش کرو۔ یہ سارے پیسے جنہاں نی روڈ بنی ہے پئی، یہ اے کون ہن جیہڑے اچھی تے تختی لانے تے ساڑے پر احسان کرنے، تختی لائی دئی ہوئی، اساں تساں پر احسان کری اوڑیا۔ اے تساں نے احسان نہیں، ساڑا حق ہے۔ اساں جلے بیٹھے سی نا بچے نے، او یار جلے بال چٹے ہوئی جاسن، اس ویلے کیا کرسو؟ اس جوانی وچ کرنے نا موقع آ۔ تو اسے جوانی کی کرساں نا، نہ چھوڑنے تساں کی۔ جس ویلے جی جینے آں، نہ چھوڑنے، انشاءاللہ تساں کی نہ چھوڑنے، نہ چھوڑنے۔ اور بالکل پیچھے نہ ہٹنے۔ شیر کشمیر خواجہ میران ارشد، جتنا سوہنا ہے، اتنا پیارا ہے تو، سہولت کاراں نے نک وچ دم کر کے، او بنتا دکھیاں نے دلاں نا سہارا ہے تو۔ وفاداری نال اپنا ثبوت دتا ہے۔ راتی دا گلی، فرسٹ میچ گلی دا۔ وفاداری نال اپنا ثبوت دتا ای، مشکل ویکھ نہ کردا کنارا اے تو، او تینوں کدے نہ بھلساں شہزاد عاجز، ساڑے کشمیر دا چمکدا ستارہ اے تو۔ کہ بڈھے بچے جوان کشمیریاں دے، بڈھے بچے جوان کشمیریاں دی بوٹی بوٹی چناراں پر ٹنگی ہوئی ہے۔ اٹھ ستیا محافظا، ویکھ تاں سہی، او ساڑی عزت بازاراں وچ ننگی ہوئی ہے۔ اپنیاں وچ پہچان غدار کیہڑے، جنہاں دولت اغیاراں تے منگی ہوئی ہے۔ پیر رکھن دی جگہ سلیم نہ رہی، او ساری دھرتی کشمیر دی رنگی ہوئی ہے۔ اکھیں کھول تے ستیے جاگ قومے، اکھیں کھول تے ستیے جاگ قومے، ویکھ بازو بھراواں دے کٹے ہوئے نی، نہ ہتھ تے لہو کشمیریاں دے، او ندیاں نالیاں سنگ رسے ہوئے نی۔ شعلے نکلن برفانی کساراں وچوں، ٹھنڈے پانی کشمیر دے تتے ہوئے نی، انج بکھریاں لاشاں سلیم قائل، جویں بکھرے چناراں دے پتے ہوئے نی۔ میں دعوت دیساں خواجہ میران ارشد کی، دھرتی ماں دا پتر، کشمیریاں دا پتر، نعرے نی گونج وچ انہاں دعوت دینا آیا، خواجہ میران صاحب کی۔ نعرہ کشمیر، ظلم کے ضابطے۔ رٹے والے مننے ہو کہ نہیں مننے؟ ظلم کے ضابطے، ظلم کے ضابطے، ظلم کے ضابطے۔ ریاست ہماری، قبضہ تمہارا۔ مٹھا مٹھا گلا مٹھی ٹپک کے، ٹپک کے، جب لخت بخت کمبخت ورائٹی، آرڈیننس، آرڈیننس۔ 77 سال وچ سوائے رسوائی تو، سوائے ذلالت تو، سوائے رلنے تو، اساں کی انہاں ساڑے حکمراناں جڑے ساڑے پر مسلط کیتے گئے، انہاں اساں کی دینے واسطے کوئی ایک چیز بھی ایسی نہیں ہے کہ بڑے خوش ہوئی گئے، روڈ پر اچھی گئے، باہر کہ یہ چیز ساڑی وجہ تو ہوئی ہے۔ یہ سارا منظر تساں نے اکھاں نے سامنے کہ جو انہاں نے حالات ہیں، جو انہاں نے کرتوت ہیں، جو انہاں نے طرز زندگی نا عمل ہے، وہ تساں نے سامنے ہے۔ ہن کنا گیا ملیا جو پتہ ہے، جو نہیں ملیا، جو کنا ہے، وہ پتہ ہونا بڑا ضروری ہے۔ وہ تساں کی سمجھ آنا بہت ضروری ہے نوجوانوں۔ کنا گیا، کنی اپنی ملکیت ہے، اپنی ریاست کے اندر، اپنی زمین پر، اپنی زمین پر لگے ہوئے جتنے پروجیکٹ ہیں، اتھا جتنے پاور پروجیکٹ موجود ہیں، کہ جتنا منگلا ڈیم تو علاوہ جڑے پنج ڈیم ہور ہیں، انہاں دی ملکیت اساں کنی ہے، یہ سمجھنے کی ضرورت ہے کہ ملکیت کیا ہے۔ ملکیت یہ ہے کہ میں اپنی زمین پر اگر فصل اگانا ہے تو میں کسے کی یہ اجازت نہ دے سکنا کہ پڑوسی اچھی کہ میری زمین وچوں فصل کٹے۔ کسے پڑوسی کی اجازت نہیں ہے، وہ میری اجازت تو بغیر اتھوں کوئی فصل نہیں کٹی سکتا۔ اس طرح اساں پہرا دینا ہے لوگو، اس طرح اساں ذمہ داری نال پہرا دینا ہے کہ میری زمین پر، میریاں قبراں پر، میرے آباء و اجداد نی پرکھاں نی اس جیڑی بھی وراثت ہے، میراث ہے جیڑی، جتھے ساڑیاں قبراں موجود ہیں، جتھے ساڑیاں مسجداں موجود ہیں، جتھے ساڑی پوری تاریخ موجود ہے، اس تاریخ کی انہاں کچلیا اور بڑی بے دردی نال کچلیا۔ یہ بڑی بے دردی نال انہاں کچلیا۔ میں تو صرف انہاں کی بے غیرت نا لفظ جو ہے خالی کر دیتا سی، آج پوری ریاست انہاں کی بے غیرت آخنی ہے، للکاری کے بے غیرت آخنی ہے۔ اس وجہ تو آخنا سا، اس وجہ تو آخنا سا، اس وجہ تو آخنا سا لوگو، میں انہاں نال کوئی ایسا الفاظ انہاں واسطے نہ آخنا چاہنا کہ ساڑے بچے جڑے سننے، انہاں نے ذہن چ نہ یہ جائے کہ تحریک بدتمیز لوگ چلائی رہے اس کی۔ لیکن عمل کیڑا دہرایا گیا ساڑے اپر؟ رات نی تاریکی وچ اساں کی انہاں زمیناں ساڑیاں سوں اکھاڑیا گیا۔ رات نی تاریکی وچ، رات نی تاریکی نے اندر اساں نے آباء و اجداد اپنے سرے پر چیزاں چائیاں، اپنے مونڈھے نال ہر شے لائی، اپنے معصوم بچیاں کی چائی کے جھولی وچ رکھی کے تے اپنے گھر چھوڑے، اپنے گھراں کی اتھوں چھوڑیا، ہر چیز کی اپنی کی حوالہ کری اوڑیا نے کہ کوئی روشن ہوسی، کوئی ساڑا روشن مستقبل ہوسی، ساڑی اچھنی نسل روشن ہوسی۔ اتھوں در بدر ہوئی کے اٹھے لوکو۔ 4 لاکھ روپیہ ہک کنال نا دتا نے۔ 4 لاکھ روپیہ، 4 لاکھ روپیہ ہک کنال نا دتا گیا۔ اج کوئی بندہ 4 لاکھ، 4 لاکھ ہک کنال جیڑی زمین ہے، او گھننے واسطے جائے کسے وی جگہ پر، کسے وی گراں وچ، 4 لاکھ روپیہ ہک کنال نال اساں کولوں گھدا گیا۔ اور اج وی، اج وی انہاں الو نے پٹھیاں نی وجہ توں سپریم کورٹ نے فیصلے توں بعد وی لوکاں کی معاوضے نہیں کلیئر ہوئے، ایم ڈی اے نے پلاٹ نہیں لوکاں کی کلیئر ہوئے، کیونکہ اے بے غیرت پچھا بیٹھے ہوئے، انہاں نا کمیشن بند ہونا ہے۔ نہیں لوکاں نے معاوضے اج وی کلیئر ہوئے، لوکاں کی اجاڑی ماریا نے، لوکاں کی در بدر کری ماریا نے۔ اج وی لوک بے بسی نال اگر زندگی گزارنے پے پردیس نے اندر، او انہاں نی وجہ توں گزارنے پے۔ پورے خاندان نے خاندان، اگر اس ٹائم اس موقع پر اگر اتھے 2000 بندہ بیٹھے ہے، تے اے 2000 بندہ نہیں ہے، اے 2000 خاندان بیٹھے ہیں اتھے۔ اے سمجھنے نی ضرورت ہے انہاں کی بے غیرتاں کی۔ اور اگر مارچ نے دوران اس ڈڈیال نے اندروں اگر 10,000 بندہ نکلیا سی، او 10,000 خاندان نکلیا۔ بھل اچ نہ رہو۔ بار بار کہنا پیا، بھل اچ نہ رہو۔ تساں نا گھیرا تنگ کری اور تساں نے بھل اچ نہ رہو۔ جیڑا 10,000 خاندان اے خالی اس ڈڈیال نے اندر نکلیا نا، 5 دسمبر توں گھنی کے 8 دسمبر تک، او تساں نا گھیراؤ کرنا وی جاننا ہے، اس کی اے سمجھ ہے۔ اور معصوم بچیاں کی اے چیز سمجھ آئی گئی ہے کہ جنہاں ساڑے حقوق کھسے ہیں، جنہاں ساڑے وسائل کھسے ہیں، جنہاں ساڑے بزرگاں کی اپنے انہاں اداریاں نے اندر تذلیل کروائی ہے۔ ایک کسے ڈی ایف سی نی کیا ہمت ہے، کیا اوقات ہے جی؟ کسے ایس ڈی ایم نی، کسے تحصیلدار نی کیا اوقات ہے؟ کسے ججاں نی کیا اوقات ہے؟ لوکاں رولا کشمیریاں نا، او بے غیرت ساڑے سفید پوش چٹیاں داڑھیاں آلے کی اپنے دفتراں چوں باہر کڈھے، اوقات کیا ہے انہاں نی؟ انہاں نی فارچونر نہ تکو، صرف انہاں نا پروٹوکول نہ تکو۔ اس کولوں علاوہ وی انہاں کی جو ایک واری وزیر بننا ہے، تا حیات اس کی پنشن لگنی ہے، او تکو لوکو۔ انہاں کی میڈیکل واسطے جیڑا الائنس دتا جانا ہے، تا حیات دتا جانا ہے، او وی تکو۔ انہاں کی بیرون ملک سفر واسطے جیڑا قومی خزانے وچوں پیسہ دتا جانا ہے، او وی تکو۔ ہر چیز کی تکو لوکو، اور ہر چیز کی سمجھو۔ اور جتنے وی اہل علم لوک ہن، اہل ظرف لوک اتھا موجود ہن، میں انہاں کی وی اپیل کرساں کہ اس نے پر مزید اپنی ریسرچ کرو۔ لیکن جنہاں میرے پرانے سرکاری ہسپتال پر قبضہ کیتا، اس نی گل کیوں نہیں ہوئی؟ ون وے نے نال 4، 8 کنال جگہ پر قبضہ کیتا گیا اور اجے تک قبضہ موجود ہے، اس نا ذکر کیوں نہیں ہویا؟ تھانہ پولیس ڈڈیال ہے، اس نال بالکل جڑیا ہویا ہے، جیڑا ڈی پی کوارٹر ہے، جیڑا عام سی، جیڑا چلنا سی، کیوں اس نے پر قبضہ ہویا اور قبضہ کرنے والے کون؟ ایک پوری ریاست وچ اچھی کے، میرے ریاست وچ اچھی کے جو قبضہ کرنے پے، انہاں نا سوال کیوں نہیں ہویا؟ کیونکہ انہیں بھل لگے ہوئے۔ کل کوئی بندہ ایک تقریر کری رہیا سی، بڑی جوشیلی تقریر کری رہیا سی کہ آزاد جموں اینڈ کشمیر ایک آزاد ریاست ہے، یہ آزاد ملک ہے۔ اگر آزاد ملک ہے، اگر یہ آزاد ملک ہے، تو پھر آزاد ملک ہے وچ بیرون ملک نے لوک اچھی کے کیوں آٹا اور بجلی نی نوٹیفکیشن کری رہے؟ اگر یہ آزاد ملک ہے، تو آزاد ملک ہے وچ ایک دلاں نا ہسپتال ہے جتھا کیوں نہیں بنی سکیا؟ اگر یہ آزاد ملک ہے، تو پھر آزاد ملک ہے وچ دنیا کی عظیم یونیورسٹی کیوں نہیں بنی سکی؟ اگر یہ آزاد ملک ہے، تو آزاد ملک ہے وچ اجے وی پٹواری کیوں 10,000 روپیہ گھنی کے فند نمبر جاری کری رہیا؟ اگر یہ آزاد ملک ہے، تو کوئی ایک وڈیرا اٹھی کے 20,000 روپیہ دے کے کیوں پرچے غریبوں پر کروائی رہیا؟ اگر یہ آزاد ملک ہے، تو محکمہ برقیات نا ایک ایس ڈی او کیوں لوکاں کی وحشت اور دہشت نال انہاں نے میٹر کٹی رہیا، انہاں نے میٹر لائی رہیا، انہاں نے بدمعاشی کری رہیا؟ کیوں؟ اگر یہ آزاد ملک ہے، تو پھر اتھے کتھا ہے؟ مکی دسی اوڑو اتھے کتھا ہے ہر سرکاری محکمہ جس کی فعال ہونا چاہیے؟ اگر یہ آزاد ملک ہے اور یہ آزاد اساں جڑے منشی بھیجے اسمبلیاں نے اندر، اگر یہ آزاد ہے، تو یہ کیوں نہیں ہر وارڈ جائی کے، ہر گراں وچ جائی کے لوکاں کی آخنے پے، لوکاں کو پوچھنے پے، دسو لوکو، تساں کی کوئی پریشانی ہے؟ دسو لوکو، تساں کی کوئی تنگی تکلیف ہے؟ دسو لوکو، تساں کی کیڑی ضرورت ہے جیڑی میں پوری کراں؟ جنہاں ووٹ کیتے وے، او لوک، انہاں لوکاں کا میں سوال کرنا ہے پیا کہ اگر تساں اپنے آپ کی آزاد سمجھنے ہو، خود کی اپنے آپ کی آزاد خیال سمجھنے ہو، تو پھر جاؤ نا انہاں وارڈاں وچ، جاؤ نا یونین کونسلاں وچ، تو پچھو نا، پچھو نا لوکاں کولوں، پچھو نا لوکاں کولوں، تساں کی کیڑی پریشانی ہے، تساں کی کیڑی تکلیف ہے، تساں کی کیڑا درد ہے، تساں کیوں ڈپریشن دے شکار قوماں ہوئی ہوئیاں؟ کیوں ہر گھر وچ دوائیاں اجے تک موجود ہیں، فریج دوائیاں نال بھرے ہوئے؟ کیوں اجے بھی ایک چھوٹا جہا سرکاری ہسپتال ہے، اس نے بھی صرف جاسو 200، 300 بندہ اندر لیٹیا ہوسی؟ کیوں پرائیویٹ ہسپتالاں نے اندر اجے تک بیماریاں نہیں ختم ہوئیاں؟ کیوں؟ اگر یہ آزاد ہے تو پھر ایسا آزاد خیال لوگ کیوں نہیں پیدا ہوئی رہے؟ یہ سوال ہے انہاں کا، اور اس سوال کا جواب اگر نہ دیسن تو اساں اس سوال کا جواب کننے واسطے، اپنی تعلیم اور صحت کننے واسطے ایک پوری طاقت نال دوبارہ نکلساں، اتنی پوری طاقت نال نکلساں کہ انہاں کی واضح چیز، واضح چیز پائی ہے، واضح اس چیز کا اعلان کیتا ہے کہ اس میری ڈڈیال، تحصیل ڈڈیال نے اندر جلد تو جلد یونیورسٹی کا قیام کیتا جائے، جلد تو جلد یونیورسٹی کا قیام کیتا جائے، اور جلد تو جلد جڑا سرکاری ہسپتال ہے، جڑا تحصیل ہیڈ کوارٹر ہے، جلد تو جلد اس کی اگر فنکشنل نہ کیتا گیا، تو پھر کوئی یہ جڑی سیاست چلی رہی نا کہ ایک انوار الحق جاسی تے دوا ایسی، تریا ایسی، ساڑی نظر ان سب بے غیرت سارے نے دو ہتھ پائی کے پیسہ جڑا مرضی ہویا۔ نور نور کری کے تساں کولوں منتاں کری، ٹھوڈیاں پھوڑی تساں کولوں ووٹ منگسن۔ اے سن تساں کول ووٹ منگنے واسطے، اے سن تساں کول سپورٹ منگنے واسطے۔ او دن تساں نہ ہوسی۔ اس دن تساں ہوسو اور او ہوسن۔ اس دن یہ فیصلہ تساں کرنا ہے کہ تساں کہڑے سائیڈ چلنا چاہنے ہو، تساں کہڑی صفا چلنا چاہنے ہو۔ او دن تساں کول قریب ہی ایسی، جس ٹائم یہ دن ایسی دسو، اس ٹائم یہ سوال کرے، سوال کرے کہ کیوں نہیں میرے ڈڈیال نے اندر، میرے ڈڈیال نے اندر کیوں نہیں ہسپتال، میرے ڈڈیال نے اندر کیوں رشوت ہے، میرے ڈڈیال نے اندر کیوں نہیں تعلیم کا نظام؟ یہ سوال ضرور کرے لوگو۔ یہ تساں کول ایسن اور تساں کول اچھی گئے، تساں نیاں منتاں کرسن، تساں نیاں ٹھوڈیاں پوڑسن، سارا کچھ پوڑسن۔ نوجوانو، ہر شے کی ہتھ لاسن اور آکھسن، مہربانی کرو، مہربانی کرو، اساں کی اس واری خالی جتائی اوڑو، اس واری خالی جتائی اوڑو، ساڑی پگ لینی پئی، لیکن اس ٹائم فیصلہ تساں کرنا ہے۔ اس ٹائم تساں فیصلہ کرنا ہے کہ وہ کتنے لوگ ہوسن، کتنے خاندان ہوسن، جڑے کھڑے رہسن، جڑے کھڑے رہی کے ایک غیرت مند ہونے کا ثبوت دیسن۔ اور انشاءاللہ تعالیٰ عوام دو! عوام دو! نعرہ کشمیر! نعرہ، نعرہ، نعرہ کشمیر! آواز دو! آواز دو! ڈڈیال میں! مظفرآباد میں! اور ایک مطالبہ کرو، مطالبہ کرو کہ اج اے سٹیج خالی تکنے ہونا پے۔ نوجوانوں، یاد رکھیں، سٹیج خالی تکنے ہونا، نیچے بیٹھے ہوئے تکنے ہونا سارے کی۔ ہن اے مطالبہ کرو کہ جڑا بھی سیاسی لیڈر ایسی، بہو ساڑے نال، بہو ساڑے نال، اپنے کول بالو، جے کول بالسو نا، پہلی کامیابی تساں میں اس دن تکساں، اس دن میں منساں، اس دن میری تصویر یقین ہوسی کہ ڈڈیال نے لوگ دوبارہ ایک بڑی تحریک کو چلانے پہ، جڑی پوری دنیا وچ پھیلسی اور پوری ریاست کے اندر پھیلسی۔ خالی کرو سٹیج۔ لاہو سٹیجاں تو، بالو تھا زمین پر، بالو، بالو زمین پر، جس نے اندر میں اور تساں سارے انہاں کی جا ہے، اس زمین پر انہاں کی بالو، انہاں پر انہاں کے نال مطالبہ کرو کہ جڑا بھی جلسہ ہوسی، جڑے بھی تقریر کرنے والا مقرر ایسی، اور پہلے سب تو پہلے تھلے نیچے بیسی۔ اور کرسیاں پر کون بیسن؟ کرسیاں پر سارے سپیشل بابے بیسن، بزرگ بیسن، بڑے سارے بیسن، ذمہ دار سربراہ بیسن، اے تھلے بیسن، اے زمیناں پر ٹھیک ہے۔ اگر ایسو تو اس طرح انہاں نے جلسے آرگنائز کرو لوگو، پھر تساں انہاں کی ووٹ دینے کے حقدار ہو۔ بالو انہاں کی تھلے، دسو انہاں کی انہاں نی اوقات، تساں نی اوقات ہے۔ پیسے نال، کار نال، کوٹھی نال کوئی بڑا نہیں ہے، کوئی بڑا نہیں ہے۔ تاریخ گواہ ہے، تاریخ گواہ ہے۔ اس نی قبر پر اجے تک کوئی نہیں گیا، مر گئے نا، کسے نی قبر پر میلے لگے تکے کسے؟ نہیں میلے لگی سکے، نہیں میلے لگی سکے۔ لیکن اج بھی تکی کنو، پاکستان تو شروع کرو تو میاں محمد بخش نے مزار پر لگے جو اج بھی اتھا واضح تھا کہ ہر چیز نظر آئی ہے۔ واضح دنیا نے سامنے کلیئر ہے کہ جنہاں کول پیسہ ہے، دولت ہے، کار ہے، شہرت ہے، سب کچھ ہے، انہاں نی قبر پر سالاں سال کوئی نہیں گیا، سالاں سال کوئی نہیں گیا۔ انہاں کی بھلی گئے لوگ، اپنے گھر نے لوگ بھلی گئے، لیکن جڑے لوکاں واسطے جی کے زندگی گزاری نے، جڑے لوکاں واسطے رہے، لوکاں واسطے اپنے آپ کی پیش کیتا، اپنی نسل کی پیش کیتا، بچیاں کی، بچیاں تو قیمتی کوئی چیز نہیں ہونی، جنہاں اپنے بچیاں کی پیش کیتا، اپنی عوام واسطے، اپنی قوم واسطے، انہاں نے قبراں پر اج بھی میلے لگے ہوئے اور تا حیات میلے ہی۔ دیسن انشاءاللہ تعالیٰ۔ تو اساں چھتا پلے دا ہن آئی گیا جی نیچے، تے پروگرام سلسلہ جاری ہے یا ختم نہیں ہویا۔ عوام سنی ہے جی خواجہ مہران مانی صاحب ہوراں کی۔ شام ہونی سی تے میں آیا شاماں سوں پہلے گھر پہنچی جا کہ نہیرا ہوسی ہے تے پھر ظاہر ہے سین تھوڑے ہور جے ہوئی جاسن۔ موٹر سائیکل ساں کھلتا ہوا تے وچ کڈنے آں، جلنے آں گھر، تے باقی اج اساں ویڈیو تکی ہے، اساں انجوائے کیتی، اس اگر اج نی ویڈیو کسے قسم نی غلطی کیتی، معاف کرے۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔